ناظرين خبر آهي خاناپور واري علائقي مان ڪار سوار نامعلوم جوابدارن شڪارپور مال پڙي کان واپس ويندڙ ڪرمپور جي ڳوٺ امام دين بجاڻي رهواسي پوليس اهلڪار جمال دين بجاڻي کي خاناپور لڪڙا هوٽل وٽان زوري اغوا ڪري کڻي ويا. جوابدارن پاڻ کي پوليس وارو سڏرائي نوجوان کي اغوا ڪرڻ بعد روهڙي ٻن پلن واري علائقي ۾ زخمي ڪرڻ بعد نوجوان کان 2,20,000 ڦر ڪري زخمي حالت ۾ اڇلائي فرار ٿي ويا. راهگيرن زخمي نوجوان کي ڏسي پوليس کي واقعي جو اطلاع ڪيو، پوليس نوجوان کي کڻائي علاج لاء سکر اسپتال منتقل ڪيو ۽ وارثن کي به اطلاع ڏنو ويو. ٻئي طرف ياد رهي ته نوجوان شڪارپور مال پڙي کان پئسا کنيو پنهنجي گهر وڃي رهيو هو ته واقعو پيش آيو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ڊي اين ويب نيوز.